السلام عليكم حبيباتي، جاسبر تكونوا كامل لاباس وكامل مليح، صحتكم مليحه. اليوم عندنا هنا الفرينه. انا دايرين الدهان، شويه سكر، الملح، الخماره والحليب وشويه ماء دافي. غادي نخلطوها قدامكم. Bonjour, je vais vous présenter une pâte très fine et légère avec une cuillerée à soupe de beurre, une cuillerée à café de sucre, une demi-cuillerée à café de sel, une cuillerée pas pleine de levure, du lait tiède et de l'eau tiède. C'est la préparation de la pâte. Je vais vous la montrer maintenant. ونتلاقوا من بعد من نديرها عجينه ان شاء الله. Du sel, de la levure, du sel et du sucre. Je vais ramasser tout avec le lait. Elle est facile et légère. تاعنا حنايا نديرو فيه الدهان باه تجي لاباط طريه وخفيفه وهكا تجي ما تجيش عاصيه. هكا نديرو طرف مليح تاع دهان، مهم تجي كل باط فايتي تجي بنينه. هاتلي المول العجينه من بعد اللي نلمو العجينه نديرو كيما هكا. Après avoir ramassé la pâte, on y met une cuillerée à soupe bien pleine de beurre. C'est ça l'astuce. Le beurre c'est en dernier. Et on ramasse encore une autre fois la pâte sans la pétrir. تاع لافاخ رانا دايرين هنايا تاع باه نعمرو لاباط. هنا عندنا البصله، عندنا الفلفله مقطعه، هنايا عندنا الكفته، عندنا لاصوص طوماط، عندنا لي زيبيس، عندنا الكركم والفلفله حاره والحروم، هنا عندنا شويه سكر وشويه ملح، وهنا عندنا اللي كسموه فرماج. المهم اللي يكون عندك اي واحد. Pour la farce, il y a 200 grammes de viande hachée. Même avec le poulet haché, c'est bon. Un oignon, du poivron, rouge et vert, ce que vous en avez. Une sauce tomate, faite maison. Pour les épices, il y en a poivre rouge, curcuma, poivre noir, une cuillerée à café de sucre, une demi-cuillerée à café de sel, un morceau de fromage. C'est ça les ingrédients pour la farce. هنا كما راكم تشوفوا غادي نديروا البصله، درنا البصله والفلفله تتقلى، خلوها حتى تدي لا كولور، حتى تسمو تتقلى مليح ونديروا عليها الكفته، ونديروا عليها لاصوص طوماط ونديروا لي زيبيس تاعنا. Comme vous le voyez, c'est l'oignon et le poivron. On les met à frire doucement sur un feu très doux. Après on y ajoute la viande hachée, les épices et la tomate. Et c'est ça la sauce. كما راكم تشوفوا معايا هنا راها تقلت. غادي نقصوا ليها دروك الكفته. هنايا ونكرازوها بهذه تاع الباطيره كيما راكم تشوفوا معايا. كما هكا باش تكتل ما تبغيش لاصقه مع بعضها دركا. ونديرو عليها دركا لاصوص طوماط ولي زيبيس تاعنا اللي وريتهم لكم. Après la friture de l'oignon et du poivron, on a mis la viande hachée et puis on y rajoute la sauce tomate, les épices, le sel et le sucre. C'est ça la sauce. لاباط تاعنا درناها دي رونديل هنايا قطعناها باه نحلوها. وهنا لاصوص تاعنا ها هي وجدت كما راكم تشوفوا. ها هو الفرماج قطعناه، عندنا جون دوف الصفار البيض، عندنا شويه حليب باه نديروها من الفوق باه تجي هكا بغيونط، هنا عندنا شويه جوا نكون نوريكم. On a découpé la pâte, elle repose. Voici la sauce, elle est prête. Les morceaux de fromage, le lait avec l'œuf, le jaune et un peu de poivron.
كما راكم تشوفوا هنا حليت لاباط تاعي ها هي ودرتها في هذوك تاع البلاستيك اللي دوديمين. درت لاصوص تاعي وغادي ندير عليها الفرماج كما راكم تشوفوا معايا هنايا. ندير عليها الفرماج، ندير عليها شويه جوع كما هكا ونبلع ونضرك غايه حتى تخرج لي حبه نيشان. راني غير بيد الله غالب كيما هكا. كيما هكا ها هي كيف خرجت لي. روها حتى تكملوا كاع لاباط تاعكم وتكملوا كاع لافاخس. المهم نتلاقاو من الطيب. كيما راكم تشوفوا معايا ها هو وجد تاعي كيما راكم تشوفوا. نوريه لكم غادي نديروا كسمو الحليب مع الجون دوف كيما هكا كيما هكا نديروا له. المهم نوريكم غير وحده ونكمل الاخرين. ونديروا له شويه تاع كيقولوا له نسيته جلجلان هكا كيما هكا شويه جلجلان من الفوق وندخلهم في الفور. واللي كان عندك تقدري ديري ميم الحبه السوداء تقدري كل واحد واش يدير ولا ما عندكش معليش. Vous voyez, on va le badigeonner avec du jaune d'œuf, mettre dessus graines de sésame en blanc ou bien ce que vous en avez, du pivot, ce que vous en avez, pas plus, pas moins. Et on va l'enfourner à 180 degrés jusqu'à cuisson. Et bon appétit. Maintenant, on l'a enfournée, elle est prête. Bon appétit. N'oubliez pas de faire un abonné ou j'aime. ها هي حبيباتي كي خرجت شوفوا كي طريه وشابه. هذا وراني مخرجتها بغيت نوريها لكم. المهم ما تنسوناش باللايك والاشتراك.